waxaan isugu nimid xaflad qaali ah oo ay ku doosiinaynaa shahaadooyin in macallimiin arday qalin jibisay marka iyada horta xafladan waxaan u soo abaabulaysi waxaan salaamaynaa dadkii ama u mahadnaqayna dadkii soo abaabulay ee xafladan isku soo dubariday ayaanu aad iyo aad ugu mahadnaqayna wax weeyaan imi kale waxaan ku doosiinaynaa shahaadooyinka ee inamadii qalin jibiyay inamadaas oo ah inamadii aad iyo aad waxbarashadu u soo dadaashay marka waxaanu gudoonsiinaynaa ashahaadooyinkoodii ashahaadooyinkoodina waa kuwan isla imikaan gudoonsiin doonaa ashahaadadii isagoo ku takhasusay xagga beeraha waa cidla ka qaatay ashahaado waxaa la yidhaahdaa Cadnaan Maxamuud Ismaaciil ardaygii Mr. Cadnaan wuxuu ku takhasusay beeraha iyo qoditaanka ayuu aad iyo aad ugu takhasusay marka waxaanu sheegaynaa in aan gudoonsiin doono xafladii oo aanu hee waa kan ardaygii waxbarashadiisa aad iyo aad bay wanaagsantahay waayo wuxuu ku takhasusay xagga beeraha ima kan waxaan doonaa inuu tacliinta halkaa ka sii wado soo caynka ma ha ha soo caynka ma ha ay ka wey aniguin weligay waxbarashada waan jeclaa ima kan waan jeclahay halkaasaan ka sii wadaya intii aan bartay in laba jibeer kale ayaan baran doonaa saafka ardayga labaad oo isagu ku takhasusay ayay shahaadada labaad waxa la gudoonsiinayaa Cabdi Meel ku hari waa daba carare Cadnaan alla muxuu ku fookahay marna wuu dhacayba waa ardaygan lix jeer buu dhacay lixna wuu soo baxay waa meel ku hadhi waa saabka u gar ardayga ardaygan wuxuu ku takhasusay shiishida iyo dabagalka iyo caafimaadka soomaa ha waa sida maamule wax weeyaan waad ku soo baxday ashahaadadiina waa naga gudoosiinay wax weeyaan sidaad u shaqayn doontaa ma anigu ha dee meel umaan ka shaqaynaya haye wakal baan shaqala aanayaa dee haddii aan wax ka shaqeeyo kale waayo ma laga yaabaado bri baalash wata inaan ku arko maya wax libsanaya laabtoon oo meel dibada haddaan doono iskala fadhiisanaya lacagta halkaa ka maamulay haye dee meel shaqala aanay midda kale maamula xafladda dadkii badnaayad balamaysa xagee maray waa kuwii kuwaasi nagala raagay saddex saacad ku garaaya u garaaca midna way maqantay labana way imanaya midda kale markaad imika adigu aad dhaktarka tagto ee aad ka shaqayso ayaa saanin xafladda kugu qabanaya hadii ilaahay ka dhigo berga dambe ha way wax weeye Cadnaana waa damoordiisa Cadnaan meelad ku hadhaanahay meelad ku hadhaanahay intii ha baga ay siisan maada ay gartay shahaadada labadii macallin kale way diideen ah way ka dhaceen ba geebiga kale way wariye ana ku kasay way waxaan ka raayay imi kale xafladda waxaynu ku soo gabagabaynaa hadii ilaahay ka dhigo labada arday baynu hadii ay ka dhigo shahaadada qaatay ee midna uu ka shaqeyn doono dhaqtarada midna beeraha ka shaqeyn doonta barka beerta waa sadu shaqeyn doonta anigu weyn maan yoon badi iyo xiwaan faahfaahsan garanaysa haye baadek alla marba ku jeer baad dacday waa ku soo saar lagu dhufan maayo waa lagu xagaya allah waa tii ku hadista ha waan garanayaa taana haye waxaan ku qaatay wuladii ku qaatay wuladii ku qaato in xagaf ha xagab xagab oo aad darwaad ah taa dambe ku jeeba wax ku sheegay dhili waa baa lagu siinaya dhili waa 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 darwaad ka taa darwaad way ga raacaysa yey ka raaci way ek aniga ma daawaraysa ku jeer baan fuulay asha ka qaado dhili waa dhili waa dhili waa dili waa extras miyad garan darwaad ka dhe way yar rogsiibo kulay dili waa barde imka suu aba soo baa gushay aad yaa arbaad ku baan naqayna inta timi ku dheela ma saddex noqoto ama laba noqoto aad baan ugu baan naqayna imkana xafladeena saas ay ku xiran tahay waynu ku dhameynay wa salaam aleekum saas ayno balana hadaan shaqo weyn ma marsan gudub yeesan yalla anaga ku sameeyna shaqada anaga ku sameeyna kan soo ka saddex diin laasina ama iska fadhiya ma de jooga ha awr baa farbayno وريا الله ساك فرحت وين اي
ورت هذيل شهرين كقاضنا ساكن تشرني وبهدي تشرني وبهدي إيه وار مرة دينو تشرني وتشوني وري جنب علم قاعد تلعنين إيه وتشاد بتشاد برين إنه تشر ما دينه سلادة إيه دي تشرني وبهدي تجمعات كده ماين تجمعات كده ماين وين إنه شو أبنا تشستاي إنه شغينا إيه وخويا دينو شغني تشن لدي على جي إيه شغوا وينو دسنايو تشينكد وين كدسنايو دي هذينا شغين شارك هون رايا بي شارك هون رايا يد تبان تاينو تهريبن آه وحي أن تبني إنه تبني إيه سنتي تاريخ هذا بلارنا تا هذين ودميني وين تشننا ذلك تاكلنا ذلك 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 نوت معنا تبى تبى الدين تي التوحيد كات كيني تام يا دكتور دو خويا لو احترنا هكذا كذا يا أرنس اللفاف أريا أريا أنا مرنيو أتاري سا خويا مركن ما تشهدوا يقولوا كين الله فر ويدك الله فر ويدك توفر حسنا ويدك لك يا لك يا كم كدو يا وارد تقول وساك وات وارد سنتا فرساك في حدا في حدا وين في حدا ما شاء الله هويو ما انت وركان كوسدو ما شاء الله وي هويو ها ما يارب وكان واش هذين كيك ور سوق انتبن ما شاء الله حفله دي ما انت سوت الحمد لله واكو كوره الحمد لله هويو مي عدنا عدنا وي بي اتش بي هولد يا بي اتش بي هولد بن دياري ما شاء الله يا ما شاء الله هويو ما شاء الله الله تعبك اي تعبك حاجه الحمد لله خالي هايو ما عدنا هو يمر يور سكر يربط كان كاغا دونا مغرنسا ما انت مو سريكين يا فرحه دي سكر النقو لا لا هاي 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 الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله ما
مدعوه ايدي هويا ابي عافيما نكسي عادل كينا اومي عندنا دافي لواتن علمينا يقانا بحال كي عاد هجات عاوه غوصل لهيك على اليوك وكبير ما عاد دونت شي الله انا عاوه براري ما نبغي دعم بنتي غيا بس كرهت غيسو هايو عاقيه الموت عمدها فهنسيوه عند بير كبير عدكي عانها ايبي وانا كان ورينا ايش كسر العرضان هاي رانا لي قبل انه تهربي هاي مقاشين هاي مقاشين ويذا عرف فيها هذا ديدين عن عرف هذا شو شيء عالم هو حلب أبو ردو ده يدنا موجو هذا ما يسعى سلا يعاني قام قد عروه يريدين بلا هاسي مرمي الله بيعني هاي الله عروه يبا عروه يبا هاي هدي لو وايا عد عيب ديها عينها كابا هدي لو وايا عد عيب دقيس شيء كده يقول وندوحي هدي لو وايا عد عيب ديها عينها كابا هدي عشا قادو قد عاشو قصارنا هدوه وعويوي لكن دول فوق يلا بحال الدنيا يوم كوارد يوم راح بين برا لبورا يا بارك الله صقرا كبا يا بارك تمام مر كان كريلي جيم سنوي هو يمين دوم يوم كبي ما بحال بو إيه يا هاي نمان ككيانا وإيه كان هكبي عمل مية إيه كان هكبي عمل مية هذا يبو ها عمل مية تقول لي مية إيه صبر يا سا مية يا مية إيه لا ربك حدا سا مية سو عمل كوناس عمل كحن عمل كوناس ما لو دورا صدو بسنك خبصو إذا وهم قراني عمل الآن يعلى استعتال الله وعي ما لو كتير عاني يعني كوكري عاني يعني يدهم هذا بقول سكري واحد يبيس عوي لا عاد بكفى شقيقون شقيقون واحد سو ما له كم عمارة واحد يبي حكاية بس دواي بس يا هوي ولا تعصى يقفل وهم قول شهالة لنا ده إلا أنا قد يعمل بس مين عايز هوي ما يضا ما يبين صور قلنا يضا ما يبين صور قلنا ما نفيد من لسوينا كله بعد كتري ويا يمك هذا ويا رسي احنا يا افرتها بيني ما بحيا كي عدنا انا كل بكوي من يا ورا يا مي مركو تشا غنسي وح ما لو حق بغي انه يدلاي سدا شغل ما يا ما يا بس قال لك شنو بنو سمينا يا سدا وشنو بنو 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 ما يا وحنا كل فاحه الحدنا شنو بنو دري ويا هوي هاي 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 قرص طورة حلال قرص طورة حلال وحنو شاري هاي وحنو درمي أتقانا عمل وحنو درمي
شاء الله عرفت ايش حتى هنا ما يريد يعني وش غطي يا مقبل كبار عاي وين يا بري
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم فهردين هذا فري أبو قراء بالبلاشة قراءو أنت بلا شرابك عبان بيورني إيس بولي إيه وحو الوحا يسنت كما سوى هلان وحو ربا قلب الدير شهر الله بدقية هذا كي إيوائي كرقالة هذا بحق السلية وحرقاك بحيرو يلاها ما أنك قسكا لبكا لتقيس وكيناها تعايد لليها دربع بالبلاشة شهاق عم شرابك هذا ما قصتي شرابك عم شهاد كجلسة عدا وأنت خلاك وأنت هم إيس بلي قدر ذي قبطي ده كان يمدون يعني وعمان حبي قرعي حبي سليداي حسه قرعي حبي سليداي أنا يقول حبيبي أنت قرعي وما حد ريا ولي ال لا إله إلا الله كيسا بالبلادن أتكيك على يسو بلعك الورو نلوع نلوع جوي جوي فرهو هتبالك غالا يا بكري ها قراء قراء ياي بضم بطه كان نقص بسعرية تشيلت يا عرب السعري كان هو بدون بطه كايل كايل وحوري دمر كائن خورك له أياي بديب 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 سيدة ها ها كان في بسعرية خسر وابن بطريق هسي كبسي سليدة هو داوها اللي فيه داوها اللي فيه دا حق اسلب الرسي ها مستسليدو الله يو كفري مينوي هي هي يو كبيرو قا دوان مينوي هي يا سعب كاكل قرع اكل كي قال ابا حقيقة نوك هدو مهرس فرو حكا تغنوا او قنع صدي حكا يبيع قراءة هل أنا حسنت واحد قراءة كيف شو بقول بالله صلوا كنا فبال هو قاعد سليت دباك عادي دقيق دباك عادي وحول بالك هرم من فديان وحول بويس بدري سوقات بيت صورة ضاب والله بقول بالله قدري أو يالك أبوه فقير كي مستعير يو حك إحنا غني يوم قراءة هو أريانه سيدي كافرق كافرق ماكينة ده هيروح هو متغنيه القابان دبكة أكو إل أكو إل دبكة هر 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 هذا يقول اسم فري يا ما انت كهربا ان الحريف يا غالي في مدرسة الشاه ما انت كهربا بيو ارضي تام على اللي بي روح يا ابن تريون انا اشقع اتقي ما يا مال وقرا عرض دبولي لا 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 ويا لا ما اسلاي مغضو موقي سي سي هو ها هو ما الله وحال أقوى كشي هر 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 بايدا قرابة دبي
بل وح لكن نصيب دراك كشام قول لي ما ده إنك تعود نك قاس أريا لو حقو مهلك نمو مهلك نمو ما هي وحماني مني يبيع مشتربان هيا كيا أي دمر كم فرورة هذا يا عيان صار وحيف سن ما يروح نشيلان أريا يا أقول لك إيه لا أبين كي جام أريا هنيك ما إنك كرب حيقدش ما ليك ها كنيا هذا كنيا دلعي كيفادش كن أنا دلعي كيفادش كن وفي قصة ضان ما حقو تشي ما حقو تشي على بقاس يف سنين قال هذا أريها بلادي كيف بلادي كلوه أيوة لكن شو مهرت واقع استاذ دلوا اللي تلفها كلي إلا شو قيسو إلا شو قيسو وردينا ما بركة قال يا سارة تبص عنا قرا ايغا قرا دا وريا قال ولا تبلين وكو بجرا اريا قريغا صار قريغا صار قريغا صار دانو ولا ما بريو عندنا وحي من لانتني على ناس كبر قريغا صار وريا وني ودحنتو اريا وحنا هنا بريقات كنا ما بين اريا ها صص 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 هيا هيا اريا في عدي عرفت الله ينم حدو قلب الدرشان مخايبي يا رب دي ايها يسر هكا يوحكو يمين شبتا عوز هكا يسر يسر نانا بما نغاني بيع مش تربان منها يسر نقرا من قراء على بك خاضر قراء على بك خاضر عضيلة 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 سوس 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 برش كبه هيا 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 برش كبه هيا هلا كنقو هلا كنقو هيا هوي برش كبه هيا هلا كنقو ما هي هلا ما عدل هلا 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 يا عم صار كذا وحكي بس قال هذا نوعا ما لو قصروا عيانه سكحنا بيع مشتري
anigu qofna horta ka dhaynmayo 500 qofkii kuun igu la soo kuun wax ka yar igu la soo hanaasiyana deetaasan wadnaa ka gelinaya goolu kiis lahayn baan u maleynayaa qofkii ninkayga la soo doontay kibir maanta laakiin waxa ugu daran aniga ciyaaladooda iyo waxa dhahan waa shaqaysanaya kulan meheradii baas halkaas galabtii la fadhiisan jiray kuraasta lahayd meheradii kuraasta lahayd halka aan isagaan taasan la fadhiisan yahay masaajidada iyo meelaha lagu jira horta masaajidka hadaan fordhigo la ibsanay ilbayga haye macuuraan qabtaa war way ka khayrtay